السلام عليكم، نتمنى من الله تكونوا بخير وعلى خير. نشكر كل اخ وكل اخت عطاتني من الوقت نتاعها وتفرجت في الفيديو نتاعي. نشكركم بزاف على التعاليق الزوينة ونشكركم بزاف على les likes. نتمنى يا رب العالمين هذا العام الجديد يدخل عليكم بالصحة والهنا، رزيق و surtout la santé، وربي ينحي علينا هذا الوباء يا رب العالمين. وربي ان شاء الله العام الجديد يدخل على كل شيء المسلمين والمسلمات وكل شيء العرب وكل شيء يدخل عليهم بالصحة والهنا وحرزيق، ويا ربي ينحي علينا هذا الوباء. ونقول لكم bonne année وكل عام وانتم بخير ان شاء الله يا رب العالمين. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Merci toutes les gens qui ont donné du temps, ils ont regardé ma vidéo. Merci pour le like et pour les commentaires. Merci encore mille fois. Je souhaite à tout le monde une année, إن شاء الله, bien. Une chose, la santé, l'argent aussi, c'est important dans la vie. Mais plus surtout la santé. وإن شاء الله ربي ينحي علينا هذا الوباء. Aujourd'hui on a un tagine aux haricots verts. عندنا معنا هذا النهار واحد الطاجين تاع les haricots verts، اللوبيا الخضراء كما راكم تشوفوا معنا les haricots verts. J'ai à peu près 1 kilo هنايا، عندي تقريبا كيلو هنايا نتاع اللوبيا الخضراء. انايا عندي مكونجليه، الا عندكم طرية تقدروا ديروها طرية. Si vous avez frais, c'est bien. Si vous avez pas, moi j'utilise congelé. Donc voilà. Donc j'ai 4 morceaux de cuisses de poulet. عندي ربعه نتاع المرصوين تاع الدجاج هكا، زوج تاع الدجاج كما راكم تشوفوا. Un peu d'olive vert، شوية تاع الزيتون الخضر. J'ai ici 4 oignons، ربعه تاع الحبات نتاع البصله، une tomate et un petit peu de viande hachée، شوية تاع الكفتة بصح اي شويه. انايا utilisé واحد 100 grammes à peu près هكاك، juste pour la décoration. عندي غير واحد 100 grammes à peu près، نديرها على حساب la taille تاع الزيتون باش نديكوري، pardon. عندي هنايا l'huile d'olive، زيت، poivre، كان اللي يقول لها حبه الكحله وكان اللي يقول لها البزار. Donc safran، زعفران، la sauce tomate، الخرقوم، كركمه، زنجبير او le sel، الملح. On passe à la préparation. Donc la première des choses، الحاجة الاولية هو نستعملو الزيت، l'huile، un gros cuillère d'huile. On va rajouter les poulets. نديرو الدجاج تاعنا، بسم الله. نديرو الزعفران، on va rajouter le safran. Sel، نديرو الملح، poivre، حبه الكحله وكان اللي يقولها البصار. انا ما نكثرش بزاف، je mets pas beaucoup parce que elle est trop forte. ما نكثرش بزاف parce que حنا نتاعنا حارة بزاف بزاف، نتاع البلاد شوية بصح هنا نتاع هنا حارة، انا نشريها حارة بزاف. و je mets juste un peu d'oignon، pas beaucoup، juste comme ça، petite poignée، اي واحد الحفينه صغيرة كيما نقولوا. غادي نخلي هادشي يتقلى واحد 5 minutes. Je vais les laisser au moins 5 minutes et je mélange avec un feu moyen و après on va retourner. غادي نخليها واحد 5 دقائق مع غاز قليله، نقليه مليح مليح ونرجع معكم. Donc ici là maintenant، هنايا نفس الشيء، درت الكفتة، un peu de gingembre، شوية سكينجبير، كركمه، ودرت فيه هذاك القزبر المجفف وشوية الملح، un peu de sel، et je vais les mélanger ونديرهم des petites boules comme ça، comme les olives. غادي نديرهم غير صغيورين كويرات كيما الزيتون. Donc voilà، 5 minutes après. Donc moi je l'ai tourné deux trois fois، قلبتو شحال من خطره، زوج ولا ثلاثة خطرات. غادي نزيدو التوابل تاعنا، غادي نزيدو un peu d'eau، نزيدو شوية الماء على حسب à peu près deux verres، زوج كيسان تاع الماء. و donc هذه هي الكفتة نتاعنا. شوفي كيفاش درت لها انايا، درت لها هكا على حسب la taille à peu près نتاع الزيتونه، à peu près la même taille à peu près comme les olives quoi. Donc voilà, on va retourner à peu près dans 15 minutes. نرجعوا من على 15 دقيقة ان شاء الله. Donc voilà, ici 15 minutes après، ربع ساعة من بعد، غادي نقلع اللحم تاعي. J'enlève la viande. انا غادي نزيد شوية ماء على حساب كاس. غادي نقلع حنايا على حساب، j'enlève un peu، زوج كيما هكا، voilà. وهنايا غادي نقلع وحده في la petite casserole هكا un petit peu. Donc هنا في la petite casserole غادي ندير الكفتة نتاعي. On va mettre الكفتة avec des olives. غادي نديرو الزيتون معاها. On va laisser environ 10 minutes. وهنايا غادي ندير البصله نتاعي. Voilà. غادي نخليها هنايا 15 minutes ونرجع معكم. Donc voilà, on est arrivé à le plat final. وصلنا للنهاية نتاع ال plat نتاعنا. هذا هو الفيديو نتاعنا. Donc رحنا في هذا هو ال plat تاعي اللي وجدته. نتمنى ان شاء الله مربي تبارطاجيوه مع الاهل والاقارب نتاعكم. J'espère que vous partagez les vidéos avec la famille, les amis. نتمنى لكم سنة جديدة ان شاء الله تدخل عليكم بالصحة والهنا ويتنحى علينا هذا الفيروس. نقول له اختي نسلم عليك بزاف بزاف من هذا المنبر. نتمنى لها ربي يشفيها ويدخل عليها العام الجديد بالصحة والستر ان شاء الله، وربي يشفيها. ونسلم على تحية كلشي الاهل تاعي والاقارب واحد بواحد نسلم عليهم، وكلشي متابعين تاوعي. نقول لكم كل عام وانتم بخير ويدخل عليكم بالصحة والهنا ان شاء الله هذا العام تاع 2000. Je souhaite à tout le monde la fin de l'année, plein de choses, la santé, surtout la santé, l'argent aussi c'est important dans la vie aussi, plein de choses. Et j'ai fait un gros bisou à tout le monde et puis à la prochaine vidéo. J'espère que vous aimez mes plats. Et n'oubliez pas de liker s'il vous plaît, partagez avec la vidéo avec la famille et les amis. نتمنى من الله ان شاء الله يعجبكم هذا ال plat اللي درتو، ونسلم عليكم ونقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته في الفيديو المقبل إن شاء الله.